Salam alaikum. Alors, continuez les questions d'Elkon. Salut Ayman. Salut tout le monde. Salam, salam. Oui, salut tout le monde. Merci Razan. Avec plaisir. Salam Khati. J'espère que vous allez bien. Ça se passe bien, début de semaine. Les études. Bonsoir. Bonsoir. Il y a comme des questions. C'est le moment. Et là, si on a trouvé des sujets, je suis disponible. Alors, déjà, j'ai un refus, motif 5, et je compte faire un recours. Voilà le motif. Normalement, d'après mes connaissances, le motif 5, c'est pour l'hébergement. Je ne sais pas, je me décide comme justificatif d'hébergement, ou réservation hôtel, ou l'attestation d'hébergement. Je ne sais pas si je vais essayer de changer le recours, l'héritage. Inch'Allah, essayez de changer le justificatif, les rétines. C'est pas suffisant pour eux. Je sais pas. Bonjour, est-ce que je peux mettre attestation de travail et attestation d'études à cause que je suis salarié? En même temps, je continue mes études samedi et dimanche. C'est pas obligatoire l'attestation de travail et le certificat de scolarité. C'est suffisant, sauf que le principe de le visa, par exemple, autofinancement, mais c'est l'attestation de travail. À ma fille, le dossier de Campus France, non, pas besoin. Mais je sais pas, il y a le travail dans le domaine des études, c'est une évolution, c'est un plus, mais c'est pas. Donc, je connais même une validation des acquis, je sais pas. على حساب واش عنده علاقه بالقرايه ديالك ولا لا سينو الا ما كانش عنده علاقه ما كنصحكش تحطوه في كومبليس فرانس سيرتيفيكات سكولاريتي سي بيان سوفيزون. بونسوار بونسوار هادي سلام عافاك. واش ديفيسيل دو تروفي اون التيرنانس لاني بروشين ساشون كو جو سوي ان 3 اي ا او oui, Fatem Zahra, principalement les étudiants de l'IAE qui connaissent plus de chances que les trois fondamentales de l'université. Mais il faut toujours précipiter les choses ou toutes les extrêmes d'avant. Parce que ce n'est pas évident, un extrême de c'est le dernier mois où je suis stressée parce que des fois ça prend plus de temps. Des fois, il faut que ça reste 3 mois, 4 mois pour passer des entretiens. Pour passer des entretiens, après, je sais pas, ça les propositions et recommandations. Mais je vous conseille, LinkedIn, vraiment les offres que j'ai sur LinkedIn, les ressources humaines qui ont des comptes, d'autres contacter directement. Au lieu de mettre ton CV comme bref, les plateformes et tout, parfois, je mets mon CV. Mais ça dépend de la branche. Il y a des branches les plus faciles, l'alternance. Voilà, c'est ce qui est pratique, j'ai de la chance. Alors, j'ai une acceptation BTS, mais... Hamid, oui, et motif 5, où est l'hébergement? Donc, je n'ai pas de motif, je ne sais pas si je fais recours, je ne sais pas si je fais recours ou non.
المهم واش تقدر تعاود تدفع بالتي سي اف ديالك بي ان، حيت لي بي تي اس كيقبلوا للتي سي اف بي ان، كنت تعاود تدفع لي بي تي اس. كنت اتيستاسيون دابي صالح. دونك دابا اسي دير ريزيرفاسيون دوتيل، بار دي فوا ça passe la réservation d'hôtel ou ça passe pas attestation d'accueil, soit que tu connais la distance mais bien il y a ni l'hébergeur d'hier ou l'accueillant d'hier que tu connais la distance bien au l'université bien d'abstef, soit qu'il peut tout simplement ischko il a même quand j'ai comme le même nom de famille ou là il dit qu'il ischko il est peut-être comme cadeau fraude ou là une fausse déclaration. Déjà on a fait les démarches sur lesquelles mais c'est pas très bien on a qu'une difficulté la TCF d'IPN bien ديك على الحل كيكون عندي عام ما درتش فيه حتى شي. وي بالنسبه ل الا كان عندكم زعما اني بلونش الا كان ديجا فات يعني ما عندكمش فريمون كيفاش ديروا تقدروا ديروا ان لتر اكسبليكاتيف وتحاولوا تقولوا فيها باغ اكزومبل بلي فهاديك العام درتو دي زوتو فورماسيون جونغ بحال لي موك اللي كيكونوا يعني اي ليتود اون لين شي فورماسيون ولا تقدر تقولوا سي اون فورماسيون نون سيرتيفيانت باسكو يعني ما عندكمش سيرتيفيكا، ولكن درتو لوتو فورماسيون تقولوا مثلا الدومين اللي درتو فيه وشنو قريتو فيه، او بيان تو سامبلومون تقولوا بلي خدمتو زعما شي خدمه اللي ما عندكمش جوستيفيكاتيف دون جونغ درتو دي كور دو سوار ولا شي حاجه بحال هكا. باسكو انا جوري بريفيري تكون درتي شي فورماسيون دو لونغ تكون عندك شي جوستيفيكاتيف اتستاسيون دو لونغ ولا ميم غير الباك ديالك تحطو في نامبورت كيل اوبسيون في لافاك وتكون عندك سيرتيفيكات سكول اريتي ديال داك العام. سينو الا مكانش عندك هادشي كامل عندك قاتلك غير لا ليتر اكسبليكاتيف وتحاول تعطي يعني دي بون جوستيفيكاتيف. غادي نروحو في دي زيكزامبل كونسيرنون لي ليتر دو موتيفاسيون اي ميرسي دافونس. وميما انا ديجا جافي ديجا بارطاجي ليتر دو موتيفاسيون ديالي اللي كنت درت انا في الفيسبوك، ولكن بيان سور لا ليتر دو موتيفاسيون ديالي يعني في الدومين ديالي في المات ناسي ديري المات غادي تنفعكم، ولكن لي زوتر خاص تقدروا تشوفوا لا فورم تشوفوا يعني الفورمولاسيون دي فراز وتحاولوا تادابتو داكشي لوبسيون ديالكم. لو بيان سور لي زاكي و بروجي بروفيسيونيل بروجي ديتود غادي يكونوا مختلفين. وديجا راني درت اون فيديو على لا ليتر دو موتيفاسيون كيفاش تقدوها. Oui, c'est le même domaine et je peux la mettre afin de renforcer mon dossier. Voilà, justement, ça a l'air. Oui, c'est ça. Inscription UFR Rouen, Master 1. Attendez, j'arrive plus à capter. Master 1, je joue sciences, mais les frais anciens, 500 euros. Les aides. Abdelhad, il n'y a pas de Rouen, mais il n'y a pas de frais de l'inscription, ni le master, ni la licence, ni n'importe quel niveau. Mais il n'y a pas de l'augmentation des frais. Ça veut dire, normalement, 500, je pense, 500, que ça doit aller 2 ans, mais il y a le master 1. Parce qu'une année de master, il y a chaque année 243. Chez 500. Les universités non sélectives pour les mathématiciens, master. Voilà, c'est mon domaine, Mohamed. Ça dépend de ce que tu veux dire le mat. Je veux dire la recherche. Et le bruit de la recherche, tu peux dire que tu vas être vraiment facilement parce que tu n'as pas beaucoup de gens qui font la recherche. Même si les autres nationalités, les Français en général, qui font la recherche. Ou là, les mathématiques appliquées, les couches qui brillent. Bien sûr, il y a une qui brille de la recherche et qui doctorat après. Ou là, il y a une axe qui dit le master, une mat professionnelle, c'est-à-dire appliquer un autre domaine, genre statistique, finance, actuariat, pourquoi pas. Ça dépend, je ne brise pas. Il y a une non sélective, mais c'est pas de la recherche. Là, et il y a l'université, elle est très bien, la recherche très bien, elle est très bien, à part éviter vraiment la Sorbonne, bien sûr, avec les grandes universités de Paris. Ou les autres qui ont la recherche, par exemple, à titre indicatif, il y a un master de la recherche qui a fait 3 personnes. C'est-à-dire que vraiment, dès que le master est fait, il est très automatiquement, master recherche, du MFA. C'est du MMA. Qui est un MFA, qui est une mathématique fondamentale, et l'autre c'était mathématiques appliquées.
وعاد كاين لا فورماسيون اللي كنديرها انا اللي هي ماتيماتيك ابليكي ستاتستيك اكتواريا اي انجينيري ماتيماتيك بو لاشورونس اي لا فينونس. هاد الفورماسيون ديالي انا كانت سيليكتيف دوكو على حسب شنو بغيتي انت. مي اون جينيرال في المطار كيقبلوا بالنسبه لي ماستر ابليكي يعني اللي تقدر البروفيسيونيل تقدر تقبل فيهم فاسيلمون. عندك كاين في لو افر كنصحك فريمون تدفع عندك الماستر ديال لو افر. واخا هو صراحه ما عندوش اون تري بون ريبوتاسيون ديال ماتيماتيك فينونس اي لوجيستيك انجينيوري وي فينونس اي لوجيستيك. هذاك كيقبلو كلشي جونغ كيكون فيها اصلا بزاف يكون فيها يمكن 35 برومو صافي كيقبلو يعني لا ماجوريتي اللي كتدفع ليهم. و شكون وكاينه في فالونسيان كاينه في فالونسيان واحد لا فورماسيون ديال الكريبتوغرافي حتى هي بروفيسيونيل ولكن عندها بلوتو كوتي انفورماتيك حتى شويه ديال الجبر. مي هذوك حتى هما كيقبلو بزاف. بون بريسك اون كرو concernant le cursus j'ai une année refaite et une année bloquée en première année. Est-ce que je pourrais mettre des justificatifs sur la rubrique? Attends. شنو بغيتي شنو تقدر دير كوم جوستيفيكاتيف الا كنت عندك اون اني غوفيت غادي تحط السيرتيفيكات سكولاريتي ديال داك العام اللي عاودتي. ما فو ميو ايفيتي تحط الغول بيت نوت نون فاليدي باسكو بيان سور يكون في يعني لي مويان يكون في دي نوت كاتاستروفيك. سي ميو دير غير السيرتيفيكات سكولاريتي فوالا هادشي اللي كاين. بالنسبة لواش يعني اسكو سافا او با سا ديبون دو domaine ديالك ça dépend des universités ou les dossiers là ils ديال les autres étudiants. Là j'ai eu l'année dernière mon diplôme d'ingénieur. Cette année je travaille. Est-ce que je peux toujours postuler M2? Oui bien sûr Marwa, tu peux postuler pour les M2 dans ton domaine. Pour l'année bloquée, est-ce que je dois mettre les justificatifs sur la rubrique de la boîte pastel ou le jour de l'entretien? Non, parce que les justificatifs le compte ديالك pastel dès maintenant, mais si c'est le jour d'entretien. Parce que le jour d'entretien, il a vraiment un bras où il faut que tu changes, ça va aller. Mais si c'est pas un droit. Salam, je ne peux pas faire le précipice de première demande de l'espace Schengen. Alors, non, il a quand même une ancienne carte de séjour, non. Et non, et non. Parce que ça a un problème de la fiche ou vraiment non. Il a quand même une carte séjour, oui. Il a quand même une carte séjour, non. Salam. Un a avec une crousse de roi, mon Saint-Aignan. Ok. Quand on a fait une pole, Britain de la résidence. Mustafa, tu peux te faire d'abord de la résidence, tu peux te faire soit à Saint-Sever, Madrid, mais qui a été aussi à l'étudiant de la fac, qui a été au Red Linsa, et voilà. دو كو تقدر تبدل تمشي للريزيدون ديال سانسفير تشوف مع تشوف تمشي تمشي عندهم جونغ لادمينستراسيون اللي كاينه في بولفار دو لوروب واش واش عرفتي فين كاين. المهم فين كاين تما الريسبونسابل كروز مسيو بينيلي تو تما كتقدر تمشي تسولهم واش كاين دي ديسبونيبيليتي دابا. سينو تقدر تستنى حتى مارس. مارس كيخواو حيت الناس كيمشيو ستاج بزاف ديال الناس يعني في الام 2 كيمشيو ستاج في ال 3 كيمشيو ستاج دوكو كيخواو يعني اللوجمون. سينو غادي دير الدوسي ديالك من جديد بحال كيما درتي فاش كنتي في المغرب وتعاود تدفع الكروت. وهاد المره تختار الريزيدونس اللي كاينين في سانسفير كاينين شي 2 ولا 3 ريزيدونس في سانسفير. سالو سيل تو بلي سي تو تروف ان بولو il faut changer le statut étudiant vers étudiant salarié. Non pas du tout. Ousama, il a كنتي étudiant عندك الحق تخدم 964 heures par an, oui. Du coup, je que je suis tout le côté des étudiants, maintenant je suis des étudiants salariés en même temps. Ouais, j'ai une clinique, tu as l'université. Ah, tu es là, tu es marocain. Je sais pas, parce que tu es là, les Algériens, je sais pas, tu es là, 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 tu es l'université L3 public ou à l'Afrique et deux écoles privées. Yassine, et école privée, ça dépend de quelle école privée. Ou est-ce l'école d'Intafia ou est-ce accréditée par l'État? Parce que tu travailles, tu reprends l'équivalence, tu fais une école accréditée par l'État, tu travailles, tu as une équivalence.
في الادمنستراسيون ديال ليكول ديالك. سينو فريمون خاصك دير اون ليتر اكسبليكاتيف تشرح فيها بلي راه شنو قريتي مزيان و وكيبقى على حساب اليونيفرسيتي واش غادي يقبلوا ولا لا، مي اون جينيرال خاصها تكون اكريديتي بار ليتا باش يقدروا يشوفوا عندكم عندك دي شونس. المهم تا اي كومبيان تي سي اف خديجه باش درتي لي مات؟ جافي ان تي سي اف سي 1 503 بون. جيتي اكسبتي ان 2017 مي جي با او لو فيزا مالوروزمون. Est-ce que vous avez la liste des universités qui ont augmenté les frais? Non, malheureusement, j'ai pas de liste. Le site de chaque université qui trouve les frais. Ou mais en général, il y a un rouleau en l'augmentation quand le Havre, il y a très belle région Normandie comme la MFH l'augmentation. Ou Paris, il y a la Sorbonne l'augmentation. Donc. اللي عارفه يعني لحد الان ما كاينينش بزاف اللي داروا لوغمونطاسيون ابار لونيفرسيتي د رين دارت لوغمونطاسيون دوكو ا ايفيتي سي فو بلي اونيفرسيتي كي اكسيب دومين انفورماتيك ميم لي نو كونيكتي سي فو بلي جو بو با نقول لك لي زونيفرسيتي كي اكسيب باسكو سا ديبون طون دوسي سا ديبون طون دوسي و لي ستوديون لي ريتول دارهم لي دوسي ديالهم دونك جو بو با دير les universités plutôt non connectées comment ça s'appelle Paris Saclay, une université de vrai seulement elle est non connectée il y a déjà il y a des couches qui sont connectées à part avec une carte séjour italienne illimitée serais-je concernée par la procédure visa parce que normalement tu auras besoin d'un visa long séjour. On dit une carte séjour italienne, c'est pas une nationalité. Donc oui. Oui, parce que sinon, avec la carte séjour italienne, tu as le droit à être sur le territoire français 3 mois. Et après, reste 3 mois, tu es en Italie ou là, n'importe quel pays. Ou tu as déjà 3 mois. Ou à les études, tu peux pas faire ça. Donc il reste visa long séjour. Je voudrais savoir la somme d'argent bloquée. Des infos sur le cas. La somme d'argent bloquée à Marwa, il y a à peu près 8000 euros. 8000 euros, 8500, ça dépend un peu de vis. Ou les informations sur le garant, déjà qu'il y a les vidéos, elle a le garant en général. Parce que qu'il y a exact les détails. Ayman, des villes moins sélectives pour un L3 ou L2, génie électrique, génie mécanique. Comme je vous ai dit, mais qu'est-ce que les villes moins sélectives, mais en général, il faut éviter les grandes villes parce que tout le monde est postule, donc il faut mieux éviter les grandes villes, genre Paris, Lyon, Montpellier, Toulouse, Lille. C'est vraiment à éviter. Par contre, les petites villes, le Havre, même Rouen, Caen, Reims et Nihado, je te conseille. بالنسبه للدومين ديالك انا بصراحه ما كنعرفش عليه حتى شي حاجه دوكو جو بارل اون جينيرال الى بغيت نخرج من كروز حيت لقيت واحد ستوديو سانت ايتيان دي اوفري وي مصطفى الى بغيتي تخرج من كروز خاصك دير ان بري افي دان موا باسكو سينو غادي تخلص داك لو موا واخا الى مشيتي عندهم باغ اكزومبل دابا قلتي لهم بغيت نخرج في نوفمبر غادي تخلص كوميم ديسمبر دوكو خصك تمشي عندهم دابا وتقول لهم غادي نخرج لو اليوم شنو لو 18 غادي تقول لهم بغيت نخرج لو 18 ديسمبر دير بري افي ديال ان موا فوالا غتكمل لو موا ديالك وعاد ابخي ملي غادي دير ليتا دي ليو تقريبا نص ديال ديسمبر فوالا غادي تخلص غير ديك لاسام غير ديك البيريود اللي جلستي في ديسمبر وغادي تمشي للستوديو ديالك مي ضروري خاصك دير كاين ان بري افي دان موا اللي هو اوبليغاتوار خاصك تعلمهم قبل بان موا صافي ديال merci beaucoup pour les informations. De rien, Omaima, très bon courage. Je dois mettre quoi comme justificatif pour justifier une année blanche? Est-ce que c'est un certificat de blocage? Certificatif de Manani. Je t'ai dit une lettre explicative. Je t'ai très bien expliqué. Enfin, je t'ai répondu. Déjà, ce mec, il a qu'un TCF. TCF. Oui, c'est vrai. Oui,
هما هادشي اللي كيكونوا كاتبين نورمالمون، مي كاينين دي اكسبسيون، تقدر تقدروا يدخلوا لدي جروب في فيسبوك تلقاو ناس لي يعني عندهم تيست اقل من 350 وخداو الفيزا كومام. مي اون جينيرال فو يعني بور ايفيتي تاع الراس سي ميو افوار 350 بوان. Ça n'implique pas les refus de visa, motif 5, les conditions de séjour ne sont pas complètes ou fiables, mais index d'identité, sachant que c'est une campus et un cas en France ou école qu'intérêt privé. Les conditions de séjour, ça veut dire que nous sommes en train de faire une radite skinny, ou voilà, il faut que tu aies une radite sur le lien, il faut que tu aies une radite sur le lien, ou voilà, il y a l'hébergement. Je ne sais pas si c'est l'hébergement en général. Wesh de si réservation d'hôtel, wesh de si attestation d'hébergement, je sais pas. Ça dépend. Des fois, qui rebloche l'attestation d'accueil, des fois, qui rebloche l'attestation d'hébergement, ça dépend de chaque consulat, ça fait. C'est FPP2. Est-ce que l'école privée, qui n'est pas visible, qui est école privée, je pense pas que c'est un souci. Parce qu'on m'a déjà dit que le problème, c'est que les conditions de séjour, c'est-à-dire conditions d'existence. Des conseils pour TCF, merci pour les réponses. Hamad, déjà qu'il y a une vidéo sur le TCF, je me rends compte que tout, ça dépend de chaque TCF. Je ne sais pas si on a le DAP ou la TP, même si il y a un peu de temps. Mais en général, un misbélien, c'est un peu كي بقى غير ديك لابارتي ديال لي دوكيومون سونور اللي خاص الواحد يركز فيها واحد شويه وصافي. يعني ما غير ما نعرفش شنو نقول لك، شنو توجد افاق بالنسبه لي برودكسيون اكريت اللي كتكون عارف مثلا كتمشي توجد لي فورم ديال تيكست ارغومونطاتيف كيفاش، وهذا باسكو شويه كنساو على داكشي كنقرينا شحال هادي في ليسيتو صافي. يعني هادشي اللي نقدر نقول لك، اما سينو راه ما عندكش شنو غتوجد. يعني ننصحك انك تمشي تشوف في السيت ديال تي في 5، كتب تي في 5 تي سي اف في جوجل، غادي يطلع لك تقدر دير دي تيست باش تجرب راسك، واخا راه سي با باغي ماشي بحال لو جور دو ديكزامان، باسكو لو جور ديكزامان كتكون كيكون بلوس دو ستريس، و غير فاتو لي دوكيمون سون لاس تكونسونطرا شي واحد شويه معاهم وصافي سي با. و الا ما سمعتيش شي كيسيون ما تبقاش يعني ما تبقاش مركز معاها بزاف صافي فوت، باسكو لي كيسيون كيبقاو يدوزو انت ما خاصكش دير تضيع الوقت. بالنسبه لي فيديو راه كاينين دو فيديو على تي سي اف. انا اللي كانت عندك موفيز نوت في المات بوغ ان سول سيمستر، ابري ما كاين غير ستاج نور جو ان شونس اكسبتي ان انفورماتيك. المات ماشي هي خاص يكون عندك دو بون نوت في الانفورماتيك، يعني في لي مودول ديال الانفورماتيك. صراحه اون جينيرال الانفورماتيك الدومين ديال الانفورماتيك وعندكم دو دومين، الانفورماتيك والايكونومي شويه سيليكتيف هنايا. دوكو الا كنتي مثلا انت كتقرا في ام 2 جو كونساي انك تبوسولي بور لي ام 1 و ام 2، لكن انت كتقرا ام 1 جو كونساي ديما تنقص يعني شويه postuler pour les L3 ou les M1 parce que très très sélectif ou très demandé. Yani ندير attestation d'hébergement comme ça là يمكن يكونوا soit la distance بنت ليهم بعيده ولا je sais pas peut-être je me trompe ou là l'hébergeur ديالك ما عنده حتى شي علاقه بيك ولا je sais pas quoi. المهم vous avez pas le même nom de famille ولا des fois كيحكروا على هاد الحوايج، مي sinon تقدري ديري هاد المره ما عرفتش واش غادي ديري غوكو ولا العام الجاي ان شاء الله. جربي ريزيرفاسيون دوتيل باسكو انا كنت درت غير ريزيرفاسيون اوتيل و سي بيان باس. انا مازال كنتسنى لي ريزولتا تاع سي اف لو 20، كنتسنى لي ريزولتا تاع سي اف لو 27/11. جي لي سايب تاع سي اف هو لو طون، خاص كيفاش تجيري لو طون فوالا اكزاكتومون، ما خصكش تيرتوربا شويه مع لي كيسيون. مي l'école des cancers encore fait en France, école privée. Ah oui, elle est très connue quand même. Wendy, ma tante. Ah oui. Oui, mais l'école, t'en fais pas une. Merci pour les réponses. Je t'en prie. Je suis en L3, je vais postuler pour L3. C'est mieux. Ou M1, ou est-ce que je pourrais postuler pour les deux? Oui, il vaut mieux postuler pour L3 ou M1. Maintenant,
Tente ta chance. Genre 3, genre 4L3 et 3M1 là. Dis-moi si vous savez quelle est l'association d'aide alimentaire. Mustapha, tu sais, j'y suis déjà non là. Ah, c'est le cruce tellement centenaire. Qui n'a le resto du cœur? Resto du cœur, je crois que c'est Michel qui ne ما فاش انا بالضبط مي حدا معاهم ما فاش بالضبط ني باش نعدلك مي كتاخد تي دو من كيندرينا لحدا معاهم تما كاين ريستو دو كوار تي عارف وتنفع ماستر ماتيماتيك يعني الا كنتي ايتوديون كتمشي تسجل عندهم وتنفع ماستر ماتيماتيك بور ليسونس مات اس ام واش ممكن وي بيان سور وي بيان سور ممكن جدا وان شاء الله تسرا اكسبتي واش ممكن نجونجي لا فيل تري بيان الا كنتي دابا ديجا زعما تو ان فرونس بغيتي تبدل لا فيل غادي تبوستولي في اي كانديدا لا مشي دوطخ فيل اللي بغيتي ومني تقبل غادي تبدل تو سامبلومون ميرسي بونسواري بونسواري ا توا اوسي بونسوار جي اون ليسونس فرونسيز اون ايكونومي ماستر 2 ماركتينغ اي 7 ans اكسبيريونس بانكير Et c'est quoi ta question? Après la réservation d'hôtel, je me dis. J'ai pas compris ta question, for the patch. Après la réservation d'hôtel, je me dis. Ma femme, à votre avis, je poursuis M1 ou M2. Ok, génial, merci. Attends, bonsoir, j'ai une licence française en économie, il m'instaure 2 en bas. À mon avis, je peux poursuivre pour les deux. Yani mélanger des M1 avec des M2, quelle filiale en marketing? Parce que, puisque même s'il aime l'expérience bancaire directe, ça peut être même une formation banque assurance, je pense même sur la validation des acquis, ou de faire M1, M2, une expérience liée à des professionnels. Sinon, marketing, je sais pas, c'est ton avenir, c'est à toi de choisir entre marketing et banque assurance. Mais 7 ans d'expérience, oui. Quand même, oui. C'est un plus. Du coup, c'est à toi de voir ça. Je me précise de faire côté banque assurance, le marketing. Je ne connais pas le marketing, ça va être mais côté banque assurance, c'est plutôt plus stressant. Mais je ne sais pas. Ça dépend de côté de la banque parce que. Je ne sais pas. À votre avis, je pense que. Ok. S'il vous plaît, un exemplaire de lettre à envoyer au responsable de formation. Sabrina, j'ai déjà partagé des exemples sur Facebook avec le crayon. Tu as sauté ma question, mademoiselle. Je ne l'ai pas vu. C'est message retiré, donc je vois rien. L-Y. Est-ce que la lettre de recommandation a un rôle? Oui, bien sûr, c'est un plus pour le dossier. C'est un grand plus même. Une équipe d'un master bio. En général, les masters, une formation L3, à partir de L3 master, parce qu'en décembre, tu as le campus France, ou très bonne vers fin décembre, début janvier, tu as la mise à jour campus France, qui est une des formations qui sont les plus longues, c'est l'AM, l'AM, مثلا. باقي محلول من العام اللي فات نتوما تبوستوليو بزاف ديال الناس وقعت ليهم كيبوستوليو دي فورماسيون و اون فوا كي فاليديو لو دوسي كيتصيفطو ليهم ميل بلي راه هاد لا فورماسيون هاد العام ما مفتوحاش ولا ولا فوالا يعني خصكم تدو البال حتى دا لا ميزاجور عاد تبداو تدخلو لا فورماسيون لي فورماسيون بلوتو الباني ديالو الوغ جيتي او است كو بوسيبل دانتيغري لينسا دو روان ابخي ان ال ان اون فرانس شكرا Normalement, les RFA, tu peux intégrer n'importe quelle école d'ingénieur après L1. Il suffit qu'on ait un bon dossier, de bonnes notes, des mentions, bien sûr. Ou tu postules la deuxième année, ou l'écrit ou l'oral, ou voilà, réussir les entretiens. Évidemment, c'est pas un secret. Merci à vous.
Je t'en prie. Ma fille a déjà bonsoir. Bonsoir. Merci, je prie pour vous toujours. Merci à Père Lick, très gentil. Peace. Ok. S'il vous plaît, Goulilina, baisse ta relève Facebook parce que je vous fous d'ici et qu'à te partager. Un autre lien comme Facebook, d'abord, c'est tout le coup. C'est un bon, c'est comme le lien. Les messages. Voilà. S'il vous plaît, j'ai un problème. J'ai eu mon bac en 2017, mais est-ce que sur le bac 2016, je dois un L2, vous avez des bons. J'ai postulé L2 et L3, je justifie qu'il fasse, s'il vous plaît. Non, t'as rien à justifier. Regardez le certificat de scolarité de l'éclair, le bac 2016, vous savez. Il n'y a pas de souci. T'as rien à justifier, redoublement c'est humain. Les chances d'une licence professionnelle pour postuler au M1, 0%. S'il ne veut pas dire moins 1, c'est 0%. Vraiment, qui est chez Wahed qui a des licences professionnelles, non? Ou qui est le M1. C'est très très rare. C'est vraiment très très rare. Même les majorants ont ma kit blanche. Du coup, vraiment, je conseille personne de chez Twelve. Le formation, une licence professionnelle, n'importe quelle formation prof, une licence professionnelle en général, mais je conseille pas surtout si vous avez les principes aussi pour en France, mais de faire cela parce que ma stratégie de débira ni master ni débira changement de statut, sauf quelques rares domaines, les cas de la préfecture ou cas sous le nom, c'est-à-dire une liste, faire de tous les domaines. Les coûts là, mais ça, il est quand même matériel le besoin, ça veut dire qu'il y a de la tension sur le recrutement de cette domaine, qui est drôle le changement de statut, mais qui est vraiment très très rare. Du coup, vous allez galérer d'être sur licence professionnelle, mais avec le cas où je suis master, en même temps, je le changement de statut. Du coup, غادي يدوز داك العام اللي تقلبوا فيه، دو كو ما تكونش حتى الحق في لابيس باش تقلبوا على خدمه، فبالتالي غادي يخصكم toujours le plaid. C'est quoi ton Facebook? Déjà, c'est fait comme le lien d'avant. Christin. Ton Facebook s'appelle déjà, c'est fait. Ma lettre de recommandation ne contient pas le mail du prof Mélige. C'est pas très grave. C'est pas grave. Après la réservation d'hôtel, HTML. J'ai pas compris ta question, vraiment. J'ai pas compris ta question. Merci beaucoup, là. De rien, on m'a bon courage. Mon fils a validé aussi par internet et elle a reçu une validation interne. Est-ce qu'il peut voyager au Maroc avec sa mère? Bien sûr. Bien sûr, avec la validation d'Ophi, il peut voyager tranquillement, n'importe où. Encore. D'accord. Merci ma fille, de rien. Cruz, Paris, c'est vrai que c'est pas donné. C'est facile d'avoir. Oui. C'est difficile plutôt, pardon. Oui, c'est difficile d'avoir une acceptation pour le Cruz de Paris. Ça, je te le confirme. Je pense que c'est évident. Ben, Paris, c'est une grande ville où. Certes, qui postulent le cross dialogue, ils savent la liste d'attente. Du coup, pourriez-vous nous donner plus d'infos pour les masterminds? Plus d'infos dans quel côté? Parce que déjà, vous dites que. En gros, dans quel côté? Dans quel côté? Je suis en master recherche en Algérie. Comment je pourrais justifier ça, disons que je vais revenir en Algérie? Je suis en master en recherche en Algérie. Comment je pourrais justifier ça? J'ai pas compris ta question. J'ai pas compris. Tu es en master ou en recherche? Master de recherche en Algérie. Comment tu pourras justifier ça? Disons que. J'ai pas compris.
Les villes qui acceptent le plus et le cross garantie pour un M2. Il n'y a pas de cross garantie pour n'importe quel niveau, pour n'importe quelle formation. Tu postules comme tout le monde, tu attends. Les villes qui acceptent le plus, il n'y a pas les villes qui acceptent le plus, il y a les petites villes qui sont qui ont plus l'accès des étrangers, mais qui ne. Ça dépend de ton domaine. Faut pas généraliser. Parce qu'en général, faut éviter les grandes villes, oui, mais quand même, il y a même des formations, même les petites villes qui sont très bien réputées, ou bien sûr, l'accès pour ces formations-là, c'est compliqué. T'as une idée sur les masters accessibles en formation algérien? Non, non, désolé. Aucune idée. Déjà 30 minutes. Merci de me répondre. De rien, bon courage. Mais vraiment, j'ai pas d'idée pour les masters accessibles aux pharmaciens algériens, je sais pas. Déjà, j'ai pas vraiment suffisamment d'informations sur le domaine des pharmaciens, dans le domaine de la pharmacie, mais je sais pas. Je sais pas vraiment. Parce qu'on a dit qu'on fait une université des sciences de santé, qui n'a vraiment l'université des sciences de santé, mais je connais personne là-bas, du coup, je sais pas. Sinon, si vous avez plus de questions, je vous laisse. Merci, Oumaima. C'est gentil. By the way, Nesli Kisoulou, ni Snowdirt, c'est bon, alhamdoulilah, j'ai validé mon master. Là, je suis en recherche de CDI. Badal Ravi, Taoni, avis favorable, mais c'est pas demande d'exonération. Oui. Du coup, on dit que c'est une chine de scolarité. Ça comment ça s'appelle? Le RIB. Ou oui, le RIB, ou ça fait, ou avec l'avis favorable, c'est imprimé, ou voilà, après, je pense, 3 semaines, 4 semaines maximum, tu reçois la somme, tu avais payé. Merci et bonne soirée. Merci à toi aussi. Les problèmes, les critiques ta première année en France. Les problèmes, les problèmes, ça dépend des personnes. C'est-à-dire, qui est des problèmes d'intégration ou quel est non? Ça dépend aussi. Une personne sociable, qui est entourée des amis ou pas. Bien sûr, les problèmes les qui connaissent tout le monde, ou non, que tu vas aider avec ta famille, c'est normal que c'est de fidèle à la solitude. Surtout parce qu'ils connaissent l'aide et tout. Déjà, parce que c'est un changement, ou l'âme qui connaît ça, parce que, ou le
ولكن ابخي راه كتب المفهوم بالنسبة للانتيغراسيون في لافاك خاصك ما تبقاش في لو كوان ديالك. يعني انا في العام الاول صراحة يمكن نقول البروبليم اللي كان يمكن ما كانش بالنسبة لي بروبليم، ولكن هو كان يعني انه ما كانش انتيغريت فاسيلمون ميم مع واخا كانوا معنا بزاف ديال لي ماروكان يعني في الفورماسيون ديالي، اون ايتي زعما اون فورس، ولكن مع لي زوطخ ناسيوناليتي ابار مع الجزائريين دغيا كانت انتيغرا، مع لي زوطخ ناسيوناليتي جون لي فرونسي ولا ما كانش ديك الانتيغراسيون فريمون، باسكو انت كتشد لو كوان ديالك وريش لو كوان ديالو ما كتعرفوش، ما كيكونش داك لو شونجمون ديال الكولتور اي تو. مي ابخي في الدوزيام اني كتكون حسن بزاف، يعني كتكون كتولي ميم هذاك لو بروبليم دو لانغ سونتيغ تو بانيك ولا ما كيبقاش عندك هذاك لو بروبليم، كتولي تعمل تو اوز، كتكون ديجا دوزتي دي زونتروتيان بزاف مثلا باش تلقى ستاج سائد، باش شي عندك كونفيونس ان سوا يعني كتر. مي سينون سي با غراف لا فاني باسكو tu dis deux années mais c'est pas pareil, c'est pas pareil, je te le confirme, c'est pas pareil. Ni qu'est-ce qu'on barque, ni qu'est-ce qu'on fait le Maghreb, ou qu'est-ce qu'on fait n'importe quelle ville, qu'est-ce qu'on fait quand même près, mais si je fais qu'est-ce qu'on un autre pays, qu'est-ce qu'on fait le Maghreb, bratnou يعني غتوحشي والديك ولا في الاعياد ولا نيمبورت ما كون غادي تنوض غادي تاخد الترونسبور غادي تمشي يعني، ولكن فاش غادي تكوني في ان اوتر بي ما غاديش تنوضي وتقولي غدا غادي نمشي الطياره غادي نمشي للمغرب. يعني بيان سور ديجا الا كنتي غادي تاخدي الفول دوما غادي تاخدي غالي بزاف، ما تقدريش ديريها فوالا، ما غاديش تجيك يعني خاصك توجدي شحال من حاجه. دوكو كتبقاي تفكري انه يعني فوقاش غادي ترجع، فوقاش غادي تجي، يمكن كيبقى يجوك بارفو هاد شي افكار ديال هاديك كلشي كيدوز منو ليسونسيال، هو تفكري تكونسونطري على قرايتك اول حاجه، حيت كاينين بزاف ديال الناس اللي كيجيو وكيعاودوا العام الاول بحيت ما كيكونوش كونس، كيلقاو بزاف ديال الحوايج اللي كيلهيوهم على القرايه سي نورمال. مي خصك ديري في بالك يعني انه جيتي عندك واحد لو بوت بيان سور اللي تعيشي حياتك سي نورمال، ولكن هذاك لو بوت خاصك تغياليزي في le plus tôt possible. Parce que je pense la cible d'hier qui est oui c'est vrai avec le mode de vie regardez je sais que le mode de vie je sais pas qui est je bouge mais il se belie un air hajbni ou je pense un tien d'ici une deux ans بعد على داركم، دونك راك ديجا ولفتي تكوني بعيده، دونك راه كيعجبك لو مود دو في انك تكوني بوحدك وتكون ريسبونسابل في شحال من حاجه. مي par ça ça se passe bien alhamdoulillah. Qu'est-ce qu'on moi en sécurité qu'est-ce que c'est qu'on en sécurité que ça ou ha dernièrement ça a fait ce ديال الشفره ou شحال من حاجه، ولكن كوم ماشي في حال المغرب. Voilà. فوالا اللي كنت باغي نقول لكم، كاينين بزاف ديال الناس اللي ما كنصحكمش، كاينين بزاف ديال الناس كيقبلوا بدي فورماسيون غير على قبل باش يجي وصافي. يعني اون فوا كيجي وكيقولوا لي بزاف فريمون كيكتبوا لي لي ميساج كيقول لي انا درت هذيك لا فورماسيون ولكن فاش مشيت نقرا ما عجبتنيش ودابا ما بقيتش كنحضر نهائيا، وهذا الشيء كيخلق لهم بروبليم كبير ملي كيبغيو يديروا ملي كيبغيو يطلبوا العام الثاني اللي تيتر تيجو كارتيجو كيطلبوا ليكم باش تعرفوها من دابا، كيطلبوا ليكم لي رولفي نوت سوا يكونوا فاليدي، يعني سوا تفاليديو العام ديالكم ترونكيل كتعطيوهم لي رول بيت نوت ايتو، سوا كيطلبو ليكم لي رول بيت نوت اللي كانو ماشي الا كنتي مفاليديتيش العام خاص كيطلبو ليكم لاتيستاسيون دو بريزونس، و هاديك لاتيستاسيون مكيعطيهاش تو نابورتي، كيعطيها لك لو ريسبونسابل دو الفورماسيون ديالك، و بيان سور باش يعطيها لك خاصك تكون انت تحضر، باسكو هنا اون جينيرال لو ريسبونسابل دو الفورماسيون دابا مكيكون كيقريك على الاقل كيقرا واحد الموديل في العام، يعني كيكون كيشوف واش كتجي وكيكون كيعرف شكون اللي كيجي وشكون اللي ما كيجيش. دوكو فاش كتمشي تطلبها ليه بيان سور يمكن تجي كتجي ما غاديش يعطيها ليك، و الا ما درتيهاش في الدوسي غادي يبقاو كل مره هكا، بقاو كل مره يعيطو ليك يسولوك، كل مره يجيبوك البريفيكتور علاش ما كنتيش كتقرا علاش هادي، وخاصك تبقى تشرح ليهم تقول لهم كان عندي دي بروبليم وهادي، وعاوتاني الناس اللي كيغيبو في لي زيكزامون عاوتاني هاديك حاجة وحدة أخرى. دوكو يعني متحطوش راسكم في هاد لا سيتياسيون، في الآخر تقدرو تقلبو على لي جوستيفيكاتيف وديرو لي لاتر إكسبليكاتيف، يعني البريفيكتور من أحسن ما تدخلوش معاهم في هاد لو جو،
ça veut dire nul ouais soit tu يعني عارف ديك لا فورماسيون او اصلا كاينين بعض الناس اللي كيجيو كيسحب لهم من القرايه جو سي با كيفاش راه حتى هنا كندخلو كنقراو فحال المغرب يعني بروف بارفو ما كيعجبك بارفو ما كيشرحش مزيان ماشي صافي دير كوزيتي هنا كو صافي راه خاصهم جو سي با كو غادي تفاليدي بلا ما تقرا ولا القرايه سهله ولا باسكو كاين اللي كيقول لي مثلا انا ما كانش كيسحب ليا بلي راه قرايه هكا وما عجبنيش الحال و راه فحال المغربي الا ما خدمتيش راك ما غاديش تفاليدي سلام انا ليسونس دو مات رانس ما قدرتش نتانتيغرا لا فورماسيون هي انا بزاف وجاتني ديبرسيون خايب جوغاتي لي بروميي تيس اه وي بغيت نسولك واش كيبقى كلشي واش مني تشونج دو مات اون شينو سي با تروفي دو ديفيكولتي اي ما صراحة انا ماشي بدلت من اول حاجه نقول لك على الكيسيون ديالك ماشي بدلت من المات الفينانس انا بقيت كنقرا المات صافي ديال لا فورماسيون اللي درت انا ديجا كانوا فيها لي مات يعني ما يمكنش تكون ما كنتيش مات ودير لا فورماسيون اللي كنت دايرها حيت ماشي في ماشي فينانس دو مارشي ولا انا كنت كنقرا الفينانس عنده علاقه بالاكتواري صافي ديال الفينانس في البارتي ديال لاشورونس وهذا الدومين فوالا اللي كنت دايره انا هي لاكتواري اي لانجينيوري ماتيماتيك بور لاشورونس اي لا فينانس يعني c'est un domaine de les maths ça veut dire que on a déjà qui connaît maths fin nous n'ayez les gens une licence maths pure bien sûr il y en a en France qui n'ont pas de licence je pense que le modèle qui est dans une université mais quand je suis dans une université licence maths éco qui croit faire le maths maths pure ça veut dire qui met un cours là en SMO ولكن كيقراو واحد شويه ديال ليكونومي مي هذوك لي باز اللي كيقراو في ليكونومي حنا لي ماتور اللي كيكونوا مات فريمون كنقراو غير المات بور كنكونوا دغيا كنقدروا نكابتيو يعني مثلا فاش كندخلوا في لا بروميير كيكونوا لي دو بروميير سيونس مثلا نقراو الكونتابيليتي لي زاسورونس الوغ كو لي زوتر ديجا قراو الكونتابيليتي جينيرال دوكو حنا كيدير لنا واحد دو سيونس ديال الكونتابيليتي جينيرال كيحاول يشرح لنا يعني بزاف على لي باز كيقول لنا خاصكم تكملوا في الدار بيان سور باسكو كدير افور راسك في الدار و فوالا يعني ما كتلقاش شي ديفيكولتي فريمون كيمشي يعني ماشي شي ديفيكولتي كبيره باسكو صراحه الا كنتي ماتور ما غايجيك الفينونس والايكونومي ساهل ولكن العكس ماشي صحيح فدابا الا كنتي كدير الايكونومي ما غايجيكش المات بيور ساهل هذه من واحد الناحيه سينو شكون قلتي درتي مات دو ليسونس دو مات فرانس فرانس ما قدرتيش تانتيغرا هذا بروبليم عادي يعني كلشي كيدوز منه في العام الاول سي نورمال سورتو الا ما تلاقيتيش مع بزاف مع لي ماروكان يعني ولا ما واخا تلاقى معاهم صراحه الا ما كنتيش تانتيغريتي من الاول ميم معاهم يعني تقدر ما تكونش تلاقيتي مع الناس اللي كيجيو معاك عادي انك غتعاني من هذا البروبليم تقريبا العام الاول كامل مي ابارتي العام الثاني صافي كتبدا كتلقى راسك نتايا دي سوليوشن يعني في ضروري تانتيغرا في الفورماسيون ولا مع لي ستوديون ديال الفورماسيون اللي انت فيها مي اون جينيرال يكونوا عندك دي زامي يعني في لافاك ولا حتى خارج لافاك غادي يعني tu vas en sortir je suis sûr يعني غادي تلقى لي سوليوشن ديالك مي سينو لو شونجمون يعني الا كنتي بغيتي مثلا دير بحال لا فورماسيون ديالي ولا بغيتي تبدل من بعد دير ماتيني بروفيسيونيل يعني ما كون هادي يعني ما غاديش تلقى دي بروبليم ليسونس 2 دونك مابقاش ليك بزاف ال 3 ان شاء الله الماستر مي سي نورمال لا بروميير اني غير فو با تاني قلتي جي راتي لي بروميي ديس دوكو يعني هنا خاصك تجمع راسك واحد شويه يعني خاصك ديما تخلي ديك لاسيب اللي قدامك هي انك جيتي باش توصل لواحد باش توصل لواحد لو بروجي ديالك بروجي ديتود و بروجي بروفيسيونيل وخاصك توصل ليهم يعني كيف ما كان لي زوبستاكل اللي قدامك كيبقى هاد البروبليم ديال الانتيغراسيون جوج دي بروبليم بيرسونيل ما خاصناش نخلطو بروفيسيونيل مع بيرسونيل الوغ انا هنا اصلا خاص قبل تكون عارف لا ديريكسيون لا بغيتي تشد تكون مقلب مزيان على لا فورماسيون فوالا لي بغيتي تكون ديجا عندك اون ايدي كونسيرنو اكزاكتومون الصراحه خاصكم تختاروا لا فورماسيون حيت دي فوا كاين اللي كيختاروا دي فورماسيون مثلا غير حيت معاك كاينه في لا سوربون ميم غير قبيله كانت واحد البنت كتسولني في فيسبوك قالت لي يعني هي اختارت باري غير حيت ما عندها لا فامي تما وديجا جات لباري وعجباتها واش في لونتروتيان تقول لهم راه اختاريت باري حيت كنعرف باري وحيت ديجا مشيت توريست
Non, bien sûr, non, bien sûr, هذه avis défavorable directement. حيتاش دي كتختاري لا فين، انت ما غاديش تجينا باش تدوري، انت نورمالمون ايتوديون، انت جاتي باش تقرا، لكن انت غادي باش تدوري صافي تقدري تحرقي من بعد، تقدري تبقاي هنايا اون سيتياسيون ايليغال بالنسبة ليهم هما، انت علاش غادي يخليوك تجي؟ الوغ كو نو، خصك تقولي ليهم انا غادي نمشي لباري، اختاريت لا فورماسيون ماشي لا فيل، لا فورماسيون في لافينيي هي اللي عجبتني وهي اللي غادي concrétiser le projet professionnel d'elle, le projet d'études d'elle. Voilà, qu'il m'a dit, déjà, la ville, واش كبيرة ou la ville, واش كل كي بدا يقول يسولني واش هاد la ville, واش فيها les étudiants بزاف, واش je sais pas, واش فيها les activités. Ah, c'est bien, كلنا كنبغيو les villes يكون فيهم les activités, on est des jeunes, c'est normal. ولكن زعما اول حاجه خاصك تشوف هي لا فورماسيون، يعني لا فورماسيون واش غادي تسلكك من بعد، واش غتلقى خدمه دغيا، واش هذاك الدومين اللي ولا هذيك سبيسياليتي بالضبط في ذاك الدومين اللي درتي واش كاينه اون طونسيون دو ريكروتمون ولا لا، باسكو هذا هو ليسونسييل. واه بيان سور، انت ملي كتدخل تشوف، انا باغ اكزومبل كنت قبلت في هذيك لا فورماسيون ديال كريبتوغرافي وهي فيها الجبر بزاف، وانا ملي كنت كنقرا المات وانا ما كنحملش الجبر، ما كنحملوش، كنت كنفاليدي ولكن ما كيعجبنيش، دير كنقرا غير حيت بزز مني، غاديش نمشي نزيد انا مازال نختار واحد لا فورماسيون اللي غنبقى نقرا فيها غير الجبر. ديكو انت عارف راسك، ماشي غير حيت ما تقبلتي في ديك لا فورماسيون صافي غادي تمشي، انت عارف راسك ما كتحملش هذوك لي مودول ديال ديك الفورماسيون، ديكو ايفيتي ما تبوستوليش ليها نهائيا. ولا باغ اكزومبل تاني كان عندي دي زامي اللي جاو ماستر غوشيغش د المات غير باش يدو اي باش يجيو لفرنسا، صافي جاو العام الثاني عاد بداو كيقلبو تاني على الفورماسيون وحدة اخرى، واحد خصو فريمون يحط لفرنسا ان بروجي. هذيك الفيديا واش كنتو كتقراوها في رووان ولا سانت ايتيان دو روفري؟ في سانت ايتيان دو روفري، في لافاك ديال مدريد سانت ايتيان دو روفري. مي راه سانت ايتيان دو روفري ورووان بيناتهم بالمترو واحد ان بو بخي 25 même pas 20 minutes. Pire, il y a beaucoup de racisme à l'effectif. Je ne sais pas si la région est Reims. Je ne sais pas. Quand on dit une amie qui a fait un stage chemin, ce qui m'a dit que c'est une petite ville et où ça fait chier. Je ne sais pas grand-chose, mais ce n'est pas grave. Ma je préfère la vie là, c'est juste pour faire tes études. Je sais pas, le racisme. Je trouve que c'est pas le cas le racisme. Il y a moins qu'il y ait. Je suis d'accord avec toi. Mais je pense que je t'ai fait un obstacle. Genre, je m'en fous. Hein. Sans racisme, pas l'essentiel que tu aies à l'école ou que tu aies l'examen direct. Le prof qui a fait la note, il a fait ça. Point, retour à la ligne. يعني ما ما كاينلاش تبقى تفكر بزاف كيفاش كيشوفوا فيك ولا كيفاش جو سي با. صراحه حنا في غوان هنا كاينين لافاك عامره بالعرب، صافي دير يعني عامره يعني بلي زغاب بزاف، صافي ما يمكنش تلقى ديما. ميم انا نقدر نقول كنشوف فوالي، يعني نقدر نقول كنشوف شي حاجه ديال الغاسيزم، مي ما غاديش نخليها تاثر عليا لديك الدرجه ونبدا نفكر فيها، باسكو سي با ما سيبل هي باش نبقى نفكر في هذا الشيء. يعني انا ما جيتش باش نفكر واش هما غاسيست ولا لا، جو مون فو دو بير. فوالا، الا ما تقبلناش في هذوك لي سات يونيفرسيتي شنو هو الحل؟ سليمان، ابار لي سات يونيفرسيتي كاين كي تكون يونيفرسيتي نون كونيكتي دائما اللي هي باريس اكلاي. سينو كيبقى الحل الناس اللي باغيين يخسروا شويه الفلوس على راسهم باش يجيو، يعني باغيين يجيو لي زيكول بريفي. لي بيان سور ايكول بريفي تقدر تهضر معاهم حتى لا دانيير مينوت تطلب لك لاكسبتاسيون بلوتو. فوالا، هادشي اللي كاين، يعني هادشي اللي كاين. سا كوس في لي بتيت فيل طايح بزاف في لي زيترونجي، تيهز بزاف لي زيترونجي. معرفش، مقدرش نجينيراليزي نقولك في لي بتيت فيل كاملين، انا مشفتهمش كاملين، مي اون جينيرال فغوموان بعدا وي كاينين لي زيترونجي بزاف، حيتاش ديجا لونيفرسيتي فيها لي زيترونجي بزاف، دوكو سي نورمال، يعني سي لوجيك. مي سينون الكروس خاصك غير تبوستولي بكري، وانا اللي كنصحكم صراحه الكروس تحاولوا تقلبوا على لو كونتاكت ديال لو ريسبونسابل ديال الكروس، باسكو انا صراحه هاد القضيه تنت على عيني دائما،
كندير الدوسي ديالي وكلشي في ديك لا بلاتفورم ديال مي سيرفيس، مي كنمشي كنصيفط ميل للريسبونسابل كوست، باسكو انا فاش كنت في المغرب في اول قبل ما نجي في 2016 واحد البنت كانت ما قلتش صراحه عليها، المهم كنت كنهضر معاها غير فيسبوك، وعطاتني عطاتني الكونتاكت ديال لو ريسبونسابل ديال الكروس، وهو اللي هضرت معاه وهو صيفط لي لاكسبتاسيون نيشان، ما تسنيتش حتى شي حاجه في لا بلاتفورم. ومن بعد انا بغيت يعني شي حد اللي كان محتاج الكونتاكت، وهادشي اللي بزاف ديال الناس جاو يعني هنايا وهضرت معاهم في لافاك، وحتى هما داروها كيصيفط لهم لاكسبتاسيون، صيفط لهم داك لافي دو لافي داكسبتاسيون، وكيمشيو يديروا كيما كيمشيو ياخذوا لي كلي في الادمنستراسيون، عطاوهم دوك لي بابيي اللي خاصهم يبدوها. زعما الا شي حد كان محتاج لي كوردوني ديالو لو كونتاكت ديال ريسبونسابل كوز ديال غوان نقدر نعطيه ليه. باش نقدر نخلو في لي سي جور ابخي ما نكمل ام دو ديالي في فرنسا غير بسي دي اي ميتي سار نو ولا شي حاجة فاست فود نو. ضروري سيتي ايطالي ديال تو ديالي وي ضروري. دابا انا جو سوي فلو كان نيت ضروري باش تبدل باش بدا اول حاجه عندك الحق في جو سي با الا كنتي مغربيه الا كنتي اجيريان نو الا كنتي ماروكان عندك الحق في عام باش ديال لا بي اس باش تقلبي على خدمه. دابا ولات كتسمى كارت دو ريشيرش دومبلو عندك الحق في عام، يعني تبدلي يعني كطلبي ديك لا بي اس كيعطيوها لك كتبقى عندك عام كتقدري تسافري بها وكلشي كتقلبي على خدمة. و الشروط ديال الخدمة اللي خاصك تلقاي أول حاجة خاصها تكون في الدومين ديالك، سافو دير داكشي اللي قريتي. وأول حاجة بعدا قبل باش عندك ام دو ديجا دونك ممكن غير اون جينيرال خاص يكون عندك باك بلوس 5 يعني ماستر فرونسي، ويكون عندك سي دي اي ولا سي دي دي، ماشي ضروري سي دي اي، تقدر حتى سي دي دي حتى هي يعني تكون مثلا هي 6 موا ولا تقدري تكون تبدلي بها ستاتيو السالاري. الوغ خاص تكون في الدومين ديالك، وخاص يكون سالير مينيموم مينيموم هو السميك. دابا لو سميك تقريبا 1300 شحال، كنهضر على النت ماشي البرود، حيت البرود يقدر يكون كثر، مي النت خاص يكون هو هذا. وباش هذا باش كيعطيوك كارت سيجور ديال العام، الا بغيتي كارت سيجور ديال 4 عام كيتسمى باسبور طالون، كيس خاصك تلقاي سيدي اي بيان سور في الدومين ديالك دائما، ويكون السالير ديالك كثر من 36 ولا ان بو بري 34 كا 113 مو 37 كا يعني بارون 37000 بارون. هادشي هادوما لي كونديسيون لي كاينين، باسكو انا يلاه كنتبتهم في بريفيكتور اي فوالا، يعني الا يعني مكانش في الدومين ديالك راه غوفي اوتوماتيكمون، ما تجربيش ميم انك تفي بلا بيها. وبالنسبه للسالير على حساب واش المهم يقدروا يعطيوك عام ولا 4 عام على حساب شحال عندك السالير، واش كادر ولا ماشي كادر، باسكو اون فوا كتفوتي 36 كا بارون كتولي كتسمعي كادر، كيعطيوك كيعطيوك كارت سيجور ديال 4 عام. فوالا جو بونس كو خصني نمشي والو. وبالنسبة لنا نرجع للسوجي ديال لانتيغراسيون، كنت كنهضر مع أميمة وإيمان ومع كلشي اللي كاينين بيان سور سي بون بور سو جو صافي نمشي. زعما كاين بزاف سيتي كتقدروا ديروهم باش تانتيغرا اكثر، مثلا سال دو سبور ولا تمشيو بارفوا كيكونوا كيكونوا مثلا الا كنتو ساكنين في الكروز كتكون سال دو جو، تقدروا تمشيو سال دو جو تما غادي تعرفوا ناس. لافونتاج ديال كويزين كوليكتيف ماشي زوينه بزاف، تقدروا تلاقاو مع الناس تما يعني à force chaque jour que tu l'as comme ça fait que tu veux que tu adores et tu dois jouer des amis, voilà il y a des solutions mais et voilà je crois au même mais elle a bachelier et voilà inchallah tu mais elle bachelier inchallah un des intégrés intégrés mais
Loul. C'est bien, c'est bien. Sinon, je vous laisse. Bon courage et bonne soirée. Au revoir.